السلام علیکم ویورز، میں تہاݙا دوست علی باقر تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل علی باقر ولاگز۔ ویورز، جیویں کہ تہاکوں اساں ݙسیندے پئے ہاسے کہ اساں بھائی ہوراں تے میں وائی فائی دا ہک سیٹ اپ شروع کریندے پئے ہیں تے اوندے اکوپمنٹس بھائی ہوراں کوں اساں آکھیا ہئی، وسیم بھائی کوں، تے اساں انہیں کنوں کنیکشن گھندے پئے ہیں۔ تے بھائی ہوراں کوں اساں زحمت ݙتی ہئی تے او اکوپمنٹس وغیرہ ہن جیڑھے، او ہݨ ساݙا سامان ہݨ بالکل پہنچ چکے تے ہݨ تہاݙے سامݨے اساں انہیں کوں کھلیندے ہیں۔ امید کریندے ہیں کہ تہاکوں ساݙی ویڈیو ضرور پسند آسی۔ اے باقی ویور، تساں ایندے مناظر ݙیکھ سڳدے وے، ہݨ تہاݙے سامݨے اساں کھلیندے پئے ہیں۔ اے ویورز، بالکل تساں ݙیکھ سڳدے وے، ٹوٹو لنک ڈیوائس ہے اساں کولے CP300، تے اے 5 کلومیٹر تک سگنل ݙیندی ہے۔ باقی اساں ایندے باقی جیڑھے اکوپمنٹس ہن، انہیں دے مناظر تہاکوں اساں ݙکھیندے ہیں۔ ویورز، امید کریندے ہیں کہ تہاکوں ساݙی ویڈیو ضرور پسند آسی۔ ساݙی حوصلہ افزائی واسطے ساݙے یوٹیوب چینل علی باقر ولاگز کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو کوں لائک کریسو اور نال بیل آئیکن ضرور پریس کریسو تاکہ اساں جیڑھی وی ویڈیو اپلوڈ کروں اوندی نوٹیفیکیشن تساں تک آسانی نال پہنچدی رہ ونڄے۔ بہت جلد ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ ساکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔